Çıkar kendiyet iman şu, suç iman Allah Teala'sını rıza kadar. Demiş bana dükkan dersin kadar dayım diyorsun. Demiş bana varımın ki falan bebut kadar dayım diyorsun. Demiş ona etkiler tanık hakiyin. İsliye, bugün mamuli cezası peşen, koşun param reject karın, yasır için az basın, yasır basın az gör zorucu. Emi brot yiyem election gayi, tatmaz ki öz kesen cinayet beli, ümit var mı parmağımız galti, magar suayı rectify karın, to su, tom galti ayı dürüst karın, lekin election gayi, bari şandar teriye kasmasın, or dükkandar okur, bari çar kar his. Election board ki memberimiz, election board ki chairmanımız, umanma şahımız eroganız, yimçeni cinayet beli, vikeniz kışlı cinayet beli, an board nema ki, or, yim vesan cinayet beli, şurayı mi tarifu ki election karın, or, atmazan cinayet beli, ekes maksus, cinayet beli yimi, oman panın cinayet beli manzuri nazar afra açı, duman cinayet oman kursiyen ben beyanlanış koşuş kar açı. Zeki son par mı yayılacaktı karın? İske pişe hay kya? Ye inka saval tha. Kya? Yos kesa nafranot saval. Yim eleksiyonas mı uzun? Baral, yüste kan yi, suçu tajra ney vort diyor. Suyi tajra ney vort ki yas akseleti suyi. Kya yi? Suyi. İşene kaysi pata, agar kaysi kya yi khatır basan agar yi vachi, खबर बमाहार अगर हुआ कि बमाहार ऐसा कोई खतरा नहीं है ये तो ताजरों को पता है हमने किसको बनाना है किसको नहीं बनाना है ये तो उनकी मर्जी है ये तेज मर्जी जमन कुछ बनाऊं कुछ न बनाऊं उस आयन आयन से उस गंड खरफ लिखित सुचि लिखित व्यापार मंडल सुसु आख गैर सियासी अदारा इसकी कोई सियासत नहीं है नाजरीन अस्सलाम वालेकुम أزکس یت ملاقات کس پروگرامس مز چھ اسیت شامل افتخار احمد زارو صاحب یم صاحب کے چیئرمین الیکشن بورڈ ٹریڈرز فیڈریشن بارہمولہ روج مت چھ یم چھ حاجی بشیر احمد ماگنو صاحب یم تہ چھ ٹریڈرز فیڈریشن چیئرمین الیکشن بورڈ روج متن تہ بیس چھ حاجی محمد اشرف گنائی صاحب یم وکین استکار گزار صدر سی ٹریڈرز فیڈریشن بارہمولہ حاجی محمد اشرف گنائی صاحب اس نش وچھاو اس یہ دریافت کرن کہ آیا ٹریڈرز فیڈریشن بارہمولہ کیا جس سبدائے تعطلچ شکار اگر الیکشن بورڈ اک نوٹیفیکیشن کرد فارم آئے برن فارم نہ جانچ پڑتال گئے معاملہ ووت عدالت مز عدالت دت ڈیسیشن تم پتہ دس الیکشن بورڈن اک پریس بریفنگ اک تم پتہ دس تہ کارگز بحثیت کارگزار صدر ٹریڈرز فیڈریشن محمد اشرف گنائی صاحب تہ دسو تم پتہ بیاک بریفنگ اک تو یسان زان یہ کنٹرڈکشن کتت گو پہ معاملہ کتت گو تعطلک شکار یہ کنٹرڈکشن پید گو اکس عام تاجرس پہ کیا پی امیک اثر یہ الیکشن گسا کن کہین گس نا معاملہ کتت گو اٹکیو کتت یہ معاملہ وجہ کیا سپدیو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم نحمدہ ونصلی علی رسول الکریم اما بعد چونکہ محترم غلام حسن صاحب اس بارہمولہ ٹریڈرز فیڈریشن یہ جموں کشمیر گنچ اک تنظیم اس بارہمولہ مز آج برو ستھ وری وجود مز آئی اور یت کر سانو بزرگو آبیری اور امیک اس مقام امیک اس وقار سہ بلندین پہ چونکہ زساس سداس مز گو انتخابات اور باس پریزیڈنٹ چن لیکن زساس اکوہ دسمبر گوس بہ پنہ عہد نش مستفی اور مے کر الیکشن خاطر اخرا ہموار تھی اجلاس مز آو الیکشن بورڈ تہ بنان لیکن آئینی طور گوس آسن اس باپار مرلک آئین تو دستور چھ تمہ حساب گوس آسن الیکشن گومت مارچس یا اپریل کس رتس اندر اندر کیاز الیکشن اس مینیفیسٹو سون یا اس سون آئین چھ تات مز واضح پاٹھ لکھت کہ پریزیڈنٹ سند مستفی گھن پتہ گھن ترین رتن اندر اندر انتخابات گھن مگر آز گو لگ بھگ
دہن رتن ہند وقف ونیک تان تہ گئی نلیکشن کہین تمیک کیا خاص مقصد رود کیا وجوہات گئی گنت اس الیکشن بورڈن یہ ممبرشپ یا اس باقی اس بقایا جات فیس اس دکاندار نے تر وصولی بھی کر تم پتن کور الیکشن بورڈن آئی نبر اخ چیز کہ تمو ہز اس یہ سون ہیڈ آفس تمچ تجزی تمچ آرائش کرک تمیک جنب علی یا تر اون فرنیچر یا تر مز کر باقی چیز اس تہس ہیڈ اختیارس مزن اس کہین تمہن اس صرف یہ ڈومین کہ تم کران جنب علی بارہمولہ بیپار ملک انتخابات خوش اسلوبی سن دین تم انجام لیکن الیکشن اس پراسس سہ امی چیز پہ شروع گسان کہ گنت گھس پبلک ڈومینس مز آن ووٹر لسٹ اگر الیکشن اعلان گو 14 اکتوبر خاطر مگر ازکس ڈیٹس تان تہ پبلک ڈومینس مز ووٹر لسٹ کہین ووٹر لسٹ ورائے کان الیکشن کرن یہ باسان اک عجیب صورت حال اخ غیر آئینی تو غیر جمہوری چونکہ یم مختلف امیدوار فارم آئے دن تر مز اس یہ اخ شک کہ اس ہسا کینڈیڈیٹ الیکشنس مز وتھان تم سن ووٹر نمبر کیا چھ سہ کت سیریلس تحت درج اور یم تمس شواہد اس یا یم تمس وٹنس اس کران تہند جناب علی ووٹر لسٹ نمبر تہ اس لیکھن مگر یل ووٹر لسٹ پبلک ڈومینس مز اس نہ کہین تو تم کیا جناب علی کران تم جناب علی سطر پور پتہ یم ساتن الیکشن نوٹفکیشن درائے فارم آئے رٹن ام پتن چھ بہ ایز کارگزار صدر مے چھ اطلاع واتان کہ کیژن کینڈیڈیٹن ہند فارم ہسا آئے ریجیکٹ کرنے مے کر فولی طور پنہ لیولہ پہ کاروائی اور مے سوز اخ خط اخ چیئرمین الیکشن بورڈس مے ونمس یہ نسا چھن کانہہ پارلیمنٹ الیکشن کی یہ چھن کانہہ جناب علی اسمبلی الیکشن کی یہ ہسا چھ اس الیکشن دی برادری ہون کیاز یہ سانہ باپار منڈلک لوگو تہ چھ سہ تہ چھ اتواس برادری اس ہسا چھ برادری سی یہ الیکشن کرن اس تہ کانہہ کینڈیڈیٹ یوان چھ سہ چھ یوان اللہ تعالیٰ سن رضا خاطر تمس چھ پگہہ دکاندار سند خاطر ٹائم دین تمس چھ پگہہ وربل چی فلاح بہبود خاطر ٹائم دین تمس چھنہ اتہ کانہہ تنخواہ کہین اس لیے کن معمولی چیزس پہ کس ہند فارم ریجیکٹ کرن یہ ہسا چھ اس باسان یہ باسان اس غیر ضروری ام برو تہ یم الیکشن گئی تر مز تس کیژن جناب علی امیدوار فارمن مز غلطی مگر سہ آئی ریکٹیفائی کر تم غلطی آئی درست کر لیکن الیکشن گئی بڑ شاندار طریقس مز اور دکاندارو کور بڑ چڑھ کر حصہ لیکن اس یہ مین چیز ات پہ آو کان غور فکر کرنے کہین اس کر تم جناب علی زبانی طور تہ جناب علی گزارش کہ ساروی کھت زیادہ پارٹسپیشن ہسا گھس آن امیدوار ہز تاکہ دکاندار میل اخ وائڈر چوائس کہ تم کمس بناوان پن صدر تو سیکرٹری آ اشرف صاحب اخ سوال کرا بارز الیکشن بورڈن امہ سات اخ نوٹفکیشن کٹ فارم آئے برن آنس صدارتی امیدوار بر فارم جنرل سیکرٹری یم امیدوار تمو بر فارم کی فارم آئے ٹیکنیکل بنیاد پہ ریجیکٹ کرنا بالکل اچھا تم پتہ گو معاملہ عدالتس مز بالکل عدالت کورٹن دس سب جوڈیشل سب جج بارہمولہ سب جج بارہمولہ دس ڈائریکشنز کہ معاملہ کریو سا ریوائیو کریو یعنی معاملس پہ کریو سا نظر ثانی نظر ثانی ہن معاملہ یہ کیا مطلب ات تھوان یہ الیکشن بورڈ کس چیئرمینس یا الیکشن بورڈس پہ ڈائریکشن ات سلسلس مز معاملس پہ کریو سا نظر ثانی سلسلس مز کر بہ گزارش اس عدالت عالیہ منصف جج بارہمولہ صاحب ڈائریکشن آئی ات بارس مز تر مز واضح پہ لکھت کہ اس ہسا الیکشن بورڈ اس نے تم نوٹفکیشن کڑمت الیکشن نوٹفکیشن یا اس نے تمس بائی لاز پن اس بارہمولہ باپار ملک آئین تر سہ مد نظر تھوت کر سا تم الیکشن پراسس بیس شروع اس ہسا عدالتن جناب علی سٹے آرڈر اس کورمت سہ ہسا وکیٹ کر مگر ات ست ست لکھ عدالت عالیہ تر پنس آرڈرس مز یہ چیز تہ کہ یمن ایپلیکنٹن ہند فارم ہسا ریجیکٹ آئے کر تر پہ کرو سا تھی بیس اکہ پھر جناب علی غور تم کرو سا تھی کنسڈر اکارڈنگلی ات ست ست گو ات آرڈرس مز بیاکھ چیز اخ تحصیلدار بارہمولہ اس یہ فسٹ کلاس مجسٹریٹ تمہن آئی یہ ڈائریکشن دن کورٹ کی طرف کہ اس ہسا وہ بارہمولہ باپار ملک الیکشن گھس
yasa gachi totally under the supervision of first class magistrate tahsildar Baramula. Raat yus imo byak press conference dit tatmas imo toran candidate form be ek bi reject kaj ya pat duime do imo yazi election symbols bogray tahsildar sa Baramula avna kunti jay jinab eli an boardnan yeli ki tahsildar sa Baramulan ayke notes zeli im mutalash karmit iki saat to tayinishan election material chu sukariyo sa minis daftaras mas pesh taki bakar tat pelan jinab eli gor fikir aur osa ucho jinab eli ki varbal kem nima bahis to ba shur tajir chu uman sa dimo asak behtareen election taki jinab eli kunjay rojna ka tazad ki magar yiman mazan chi amiz arroganis election board ke member mas election board ke chairman mas uman mas amiz arroganis Yimçeri Cinayi Bili Bükeres Kıştı Cinayi Ağın Boğun Nimaki'yi Oğur Taşıl Dari Baramula Sabız Cinayi Bili Tutukoli Mo Nazar Andaz Yelki Emo Temsili Daptar Masili Haji Yitrav İzinit Ki Taşıl Dari Sabız Şu VVIP Moment Sman Zavardas Cinayi Bili Engeş Oğur Yelki Cinayi Bili Dontren Doğan Yazı Sarkaydı Çütiyeti Demiyok Naciz Poyadı Cinayi Bili Tülitçi Yümvesan Cinayi Bili Şöreyi Mütleri Kuki Eleşen Karun Oğur Atmazan Cinayi Bili ekis maksus Cinayi Bili oman panan Cinayi Bili manzuri nazar afraçı duman Cinayi oman kursiyan per beyanlanış koşuş karaç. Ne be kere Aşrif Sıhı Barız yüz court ke taraf pe direction ay nazri sayni bilkul nazri sayni anas yani ki forum tuluyok sa bey bey diyo nazar oman ki im nazri sayni yok matlab kya os ayet court ke taraf nazri sayni yok maksat os sirip adaltuk yahay ki yima sa Cinayi Bili zoran kandidatan hani farm ay reject karna yiman pet karyo sa tu ek fir be Cinayi Bili go yim karyo sa consider consider lok matlab go ki yiman te diyo sa tu mog Cinayi Bili election ma hisi nanuk magar ye sorry price sa yu shu ya sa ga Cinayi Bili first class magistrate tashil da sa bara mulla sinji sarbarahi maz temsin jin digrani maz magar sad do gasna bawajood Ağabey Taşıldar Sabah Cinayip Ehli kaçtı Cinayip Ehli muzbat cevap denu Cinayip Ehli Election Board ki tarafı. Oğur aşı yi ümit ki yüz Taşıldar Baramula şu. Bir yüz Baramula adaleti macağı şu. Sabcası Baramula. Tümünün emin sakat terin notas. Oğur Cinayip Ehli atperden karan tüm Cinayip Ehli zorluyla karvayı iki sağ aşı kanun hasta ayin hasta. Eşref Sıb en patgay kım Election Board içi meeting ayı bulavdı. Tüm odicak press briefing ak. Anas. Tahti kurtumu beyti ilan tutmuşsa yeme farı farım reject ay karnı tamasa çe reject ay. Bilkul as. Te emek matlab mago iki nazar seni gayni telki hin. Bilkul as ki kah nazar seni gayni kah nazar seni gayni. Te bu kya roz lahi amal kya roz election ok teli agar election board ko ye ilan çe şuraya mı aktı nasa gelsen election kya roz lahi. Mesela aksil transman akzati ray bir akzati tecrübe. Çünkü bu çok ciddi bazı transman Deki bu kez kar guzar sadırdı. Mega yedi var yani Cinayip Ehli dükkandarın sayıdan Cinayip Ehli at sırtırmaz tabağı dolayı hayal. O yedi yok bege maşavarın. Yedi yok dükkandar şu bu iş soyutu kadar mecbur gomut ki şayet nasıl karon öz şurayı mi aktubar kes at election asma limonu hiskeyin. Çünkü aşağı sonuç basan ki ya sonuç ak preplanet game ak ya sonuç meyaj fiksin. Aşağı nasıl karon atma hiskeyin. Belki Yemasa Cinayi Bili aspanın hukukçu tem kansa lado is bedes paymanas patan chaye Cinayi Bili halat kuch bhi a acha agar to even an chu is am tojer sun moko phasar hoy ji ki you see election che in the segregation the free and fair ki yes it's one sided ya atma che taraf dari ya is pet hum bana is ki so yema yet form reject ay karna tumna sa ayin ta kanun mutabik karna ki to tum is wana election board na sa kar janib dari san kam aj bucho to wana ak mashkuk ya tasa ge par bilkul the am tajras andar to tajras andar jilas andar to you see election agar shuray me gav to look asa karan im tajras karan election ba to im travan vote ki bilkul to tund kya che atmazan az tund hakmat amli kya che bawak bakar guzarish Aşk şu, yi Baramula Traders Federation panyo mentı sığıt, panyo kavşo sığıt Cinayi Bili iten bulanlar bir vatna umut. Öz demonu katın ki Cinayi Bili su kah ikdam karnı yim sığıtın sayınız Traders Federation'un kredibilti loğu gaj kundi jayi. Bu şus panyan tajir bayan apil karan ki batavar do inşallah
ترابجے آس اخ میٹنگ اخ بارہمولہ بیپار ملک دفترس پہ یت مزن ورمولک زی عزت تاجر ان جناب بلاونہ اور یہ صحب رائے دکاندار تم ان بلاونہ اور تم پتہ یہ اخ وجہ فیصلہ اخ نن کہ اس یہ بارہمولہ بیپار منڈل امی اس یہ وکار امی اس یہ سربلندی اکی کن روز بحال ات مزن کرو اس کم حض یم تہ سن صاحب رائے دکاندار تمہن ہز رائے کرو اس حاصل اور تم پتہ جناب تراو اس بیس اک پھر پن جناب موقف تمہن سٹیک ہولڈرن برو کن یم ونکس جناب یہ الیکشن کرنا اور اگر جناب اس باسو کہ اور چھن کان مثبت جواب دیوان کہیں تیل اس بی کن وت پہ سوچن خاطر تم مجبور کر تیل مچھ بی تہ مے باسان عدالتس کن رجوع گس کرنک تہ اراد چونکہ عدالتس مز ونکس تہ کیس چلان کیس گو نا عدالتس مز بند کن جائے صرف جناب علی کور عدالتن اس الیکشنس بورڈس جناب سٹے اس کم کہ تم سر کرو کھانے ایکٹیویٹی سہ سٹے کور تمو ویکیٹ مگر تر ست ست جناب دس تمو اخ کلیئر کٹ ڈائریکشن کہ الیکشن پاسس گھس پکن برو مگر ان کینڈیڈیٹن ہند فارم ریجیکٹ آئے کر تم سے گھن ان جناب کنسڈر کر اکارڈنگلی اور اس الیکشن گھس سہ ہسا گھس ٹوٹلی 101% انڈر دی سپرویژن آف تحصیلداری بارہمولہ آ یہ مین بشیر احمد ماگنو صاحب تو یہ صاحب کے چیئرمین الیکشن بورڈ روزمت ان تن پرژھو اس بحثیت اخ عام تاجر تہد کیا موقف ات زن یہ چیئرمین الیکشن بورڈ آو مرض وجودس مز آو سو ووٹ سی کیا ووٹ سی تمس آئی واریہ ووٹ تو یتھے تہد تم بنان پہ پن فورم اخ تم شی سات اٹھ نو دہ نفر مز اخ کمیٹی اخ بنان بارکیف تم پن پروسس شروع کران وری گو برابر لگ بھگ لوگ گھنہ دسمبرس مز گو پتم بیپار منڈلس پن ٹرم ختم تم پہ ترین رتن ورن رتن زور رت ات لگان چونکہ اس فیس وغیرہ باقی چیز تم دکاندار سو شرط اس آئینس مز یہ چیز کت زی فیس ہسا گھس آن پریت ایک نفر دن تم تک لگان زور رت مگر غیر ضروری طور پہ لوگ ات و ٹائم گو یت علاو تم پت تس یہ کمپلیٹ تو مکمل کہین یہ یت حسابس مز کمپلیٹ کی ات پہ زن سون آئین وچان ونان مے قریباً ترے الیکشن کرنا آمت پان س تمن ترین الیکشن مز اس چیئرمین بھئی سب سے پہلے اس گوڈ ووٹر لسٹ کران تیار امہ خاطر تس واسٹ پبلکیشن کران بڑس پیمانس پہ س یت مز باسو یہ چیز کت اکہ دہ کر یمو شاید مائک استعمال یل زن کہ مے پنس ٹائمس مز بار بار مائک استعمال کرنے نو کر یا پوسٹر پوسٹرنگ کے ذریعے یا بازارن بازرن مز میٹنگ بنائیتھ لکن یہ اویئر کور یہ چیز کت زکہ تھی کرنے نو پن ووٹ درج تھی وچو تہ ما چھو کی خمی ما چھ ناوس مز ما چھ ایڈریس مز ما چھ کان چیز ما چھ کی ما چھ یہ نوان گوڈ کمپلیٹ مکمل کرتھ ام پت یہ ووٹر لسٹ اس پبلک ڈومینس مز پبلک ڈومین سے میون مطلب تاجرن ہندس ڈومینس مز دیوان تہندین بازرن مز سوزان امچ اخ کاپی امہ خاطر تمہن تس اٹھ دہ دہ دیوان تھی وچو ساری نفر یعنی ساری گھن مطمئن گھن ایون کہ کھان تہ ڈسکرپنسی رکاون خاطر کھان تہ غلط چیز رکاون خاطر کور مے اکہ پھر اخ کارڈ اخ بنو مے سلپ اخ تاکہ غلط نفر ای نہ ووٹ تراون خاطر کی موٹ ووٹ چھ مالس تو نچو ای ووٹ تراون خاطر ایسا نہیں جس کے جس یم سندس ناوس پہ درج چھ سوئی گھس یون سوئی گھس ووٹ تراؤن یہ آئین تھی مگر بدقسمتی یہ یت
ٹایمس مز یم سات یمو فارمن ہن فارم کال اپ کئی کینڈیڈیٹن نش ووٹر لسٹ چھن اس تم سات اس بازرس مز کی آج کے ڈیٹ میں مجھے یہ پتا نہیں ہے اس کے ڈیٹس مز شاید کن نا مجھے یہ معلوم نہیں ہے مگر مے کور تم سات پتا تھی یہ بلکہ ون بہ تھی پہ یہ چیز کت زی کی نفر یھان فارم بر کا واسٹ پبلکیشن نہ گھن یہ باپار منڈل ین پہ بنو یمو کر کم یمو چھن زہ تی ایجنڈا بک استعمال کورمت کہین کیا چھن وہ چھ زانہ تہ ایجنڈا بک استعمال کورمت اگر آسان مجلس عاملک ممبر تہس میٹنگ بلان باقی چیز گھان یمو چھن ایجنڈا بک چھ شاید تک کت بارہمولہ بیپار منڈلس مز یل زن کہ تت سدن وکینس تہ پتم پنچہن ورین ہند ایجنڈا بک منٹس آف دی میٹنگ اخ زر تت درج اور سنہری حروف سے وہ درج یمو بدلو یہ یمو دو ویا موبائل موبائلس پہ تراوان یہ کس کس بوڑ موبائل سہ کران یہ استعمال عام انسانس تین چھ یہ کہین یم کن مطلب عام انسانس یہ پتہ لچ یہ چیز کت زی کہ فارم چھ برن بہرحال اب جس کو برنا تھا وہ گیا اس نے فارم برا اس یہ قطعی طور آئین خلاف چونکہ ووٹر لسٹ اس نے آمد برہ تراؤن کہین برہ کن اس نے ووٹر لسٹ آمد ان کہین سہ دکاندار تھی ووتمت کہین ات پہ زن اشرف صبن وون یہ چیز کت کہ فارمس پہ اس شک تک اس لکھن اس تم سند گواہ آسے یا کان چیز آسے یا حمایت آسے تس اس پن ووٹر نمبر تہ تک پہ لکھن تس یہ سہ پتہ یہ کت سدن اس کے پاس تمس نش اس ووٹر لسٹ اویلیبل یہ اس پتمس یہ الیکشنس مز اس نمبر سداہس پہ آز ما آسے یہ زاہتس پہ چونکہ اینلسٹ ووٹرز گھان باقی چیز گھان کی چینجز گھان کی ٹٹنے یہ ڈلان تمس ووٹر نمبر پتہ وس تیسا کت گئی یہ گو مطلب ات سدن یہ فارم بھر واقع نفرو تر مز گئی کم کیسن نفرن بقول اہند ٹیکنیکل بنیاد پہ سہ کر تم فارم ریجیکٹ بہرحال اخ فریق گو کورٹس مز تمو کورٹس مز یہ فریاد یہ چیز کت اس بھر فارم الیکشن بورڈس نشن سن فارم ہسا کن جائیں اگر تم غلط تس یہ کت ہسا وس تمی سات تت سدن ہسا آئی تم دوبارہ اس فارم ایشو کر آئی فارم ایشو کر اس بھر پہ تہذی پریزنس مز بلکہ کور تمو تہ مدد کیا کور بلکہ کور تمو تہ مدد ان الٹیمیٹلی کیا گو یہ پت کن یہ چیز کت زی کہ سون فارم ہی آئے ریجیکٹ کرنے اس کے پیچھے ہے کیا یہ ان کا سوال تھا کیا یہ اس کیسا نفر سوال یہ الیکشنس مز بہرحال اس تہ یہ سہ تجرن ووٹ دن سہ یہ تجرن ووٹ کی یس اکثریت یہ سی کیا یہ سی یہ کسی پتہ اگر کس کیا خطرہ باسان اگر یہ وت خبر بہ ما ہار اگر ہو وت بہ ما ہار ایسا کوئی خطرہ نہیں ہے یہ تو تاجروں کو پتہ ہے ہم نے کس کو بنانا ہے کس کو نہیں بنانا ہے یہ تو ان کی مرضی ہے یہ تہذ مرضی تمہن کس بناون کس بناون لہذا کرس امس کورٹس مز کورٹ طرف ان ڈائریکشنز آمت نظر ثانی ہند اس تھی یہ چیز کرو اگر بہ تہ پرس نظر ثانی ہند کیا مطلب تت سدن تھی کیا جواب ونو تک اگر بہ تہ پرس نظر ثانی گو مطلب کہ اس پر آپ غور کرو کہ آپ ان کو کنسیڈر کرو شاید میان حساب تی اور بیس یہ چیز کت زی تحصیلدار صبح یس سنز نگرانی مز ہسا گھس الیکشن گھن تمیک مطلب گو کہ کورٹن کور یہ زوم یہ چیز کت زی ات سدن چھ ٹھیک تو صاف گمت کہین یہ کور کورٹن زوم تیل ما کرے سہ تحصیلدار صبس پہ کرین سہ تیل کی شاید کرین تیل کہین تیل ونی سہ یمن تھی کرو کم آپ اچھی طرح سے کر رہے اس تم تحصیلدار صبس ڈائریکٹ کور یہ چیز کت زی کہ تھی کرنا یہ الیکشن تہذی نگرانی مز گھس الیکشن گھن
اس کا مطلب یہ ہے کہ کوٹس گو یہ امی کچون دیس اشارہ مل تمس یہ چیز کا ذکر اموشن کم اصل پہ کرم کہیں آئند خطر کیا کیا لاہے عمل روز وہ سو تحصیل دار صبس وچن یہ چیز کا تمہن وچن ات پرسیو کر یہ چیز کا ذکر پکن کیا گسان کیا کم چھا ٹھیک پہ گسان یا نشا گسان وزن وچھو بشیر صاحب اخ رد عمل زان اکس عام تاجر سن یا بحثیت اخ عام تاجر زن پرسو وہ تہ رد عمل اکن ونان الیکشن بورڈ اس کر تمام تم عینی لوازمات برابر تو تم پتن ہسا کر اس یہ پروسس فارم وارم یہ ٹیکنیکل بنیادن پہ کسن گو رجیکٹ کیا گو رجیکٹ تو تہ کم نظر چھو ات وچھان ہپر عدالت اس یہ حکم چھ یہ ریکنسیڈریشن تو اور یہ عدالت حکم کہ یہ نظر ثانی یا ریکنسیڈریشن کرو سا ات ان مزید ان فارمن پہ یور موقف اکس عام تجر سن کہ یہ مشکوک تھی ونان سو بشیر صاحب مشکوک ہسا گھن الیکشن اگر 14 اکتوبر الیکشن گھن ام برو بلاو اس میٹنگ خبر یہ ما گھ پہ یہ حض یہ دکاندار اخ س تناوا ما گھ پید یا اخ تعطلا ما گھ پید ات الیکشنس مزا تیت کھانا چیزا ما گھ پید یم سے یم کس ٹریڈرس فیڈریشن کس کازس وات زخ ہمیں کسی سے کوئی ضد نہیں ہے چھس اس کس سے کہاں ضد نشس کا پن نشس کا وپر اس سری ہی کیا سری ہی بنیادی ورمن کن سارے تجرن اخ نظر اخ روزان ات بیپار منڈی کس الیکشنس پہ سہ روزان یہ موجود کہ الیکشن کی پروسیس سیت یعنی ووٹ کی پروسیس سیت گھس کھان اصل پہن نفر اس بروہ کن یون ات کرسی پہ بہن ات صدن تاکہ سما یہ اس تجرن مسائل دنیا کے مسائل آ سون اس آئین آئینس اس گوڈنک حرف لکھت سہ لکھت بیپار منڈلس اخ غیر سیاسی ادارہ اس کی کوئی سیاست نہیں ہے فردن فردن ہے کہ سیاست ایست مگر بیپار منڈل میں وہ کوئی سیاست نہیں چلا سکتا وہاں اس کو صرف تاجروں کی بات ان کے فلاح و بہبود کی بات اس پر بات کرنی پڑے گی یہ تمس کت کرنی ات پہ تمس بس مباس کر ات پہ تمس یہ چیز کت بہ تو ات پہ یہ کتیں ذکہ اس سون زٹ آسان شاید بدنصیبی یہ چیز کت ذکہ کال پہ گو نز کل وچو تھی کہ مختلف سکیم سے سرکار کے طرف یوان مختلف سکیم میڈیا مزان کر گو سون کا نفر مطلب اس زٹ اس بت تھو تم کھانا افسر ناد دتن دس تل یار اس عوام اس عوام کا حصہ ام مسائل عام انسانس تم سان گھر مز اس سمجھاؤ تو یہ سکیم سے کیا سنس آفسس پہ تیت دمو تو وتہ پہ کن جائیں کی سنس آفسس مز یت انوک تر سدن تاجر بھائی ناد دت سہ سمجھاؤ تو اس سان بچن تہ وات فائدہ تم تہ یہ یا یہ تجارت مز تک مز لگے کھانا فروغ ما لگے سنس تجارت ما لگے ایسا کچھ ہوتا نہیں ہے اتھے کھانا نفر یسان ات نفر گھس مطلب بالغ ذہن وول انسانہ گھس اس بن یہ چیز کا سہ یہ ووٹ سی باقی ات پہ تھی ونان چھو یہ چیز کے سون سوال یہ کتھ ذکہ ام سی کیا پی تاجرن فرق یہ چیز کیا مے باسان تاجر از بد دل گمت یت بارہمولہ کس بیپار منڈل کس الیکشنس اکس پھیرس مز کورٹس مز اک وکیل صبن وونمت یس پرسٹیجیس الیکشن جج صبس وون پرسٹیجیس الیکشن آف بارہمولہ بیپار منڈل یہ ورڈ کر تم تک استعمال اینڈ دس از فیکٹ یہ غلط نہیں ہے اس کی اس یمچ تاریخ بارہمولہ بیپار منڈل چن اشرف صاحب نے کہا کہ یہ 70 سالہ ہے اور یہ تہ قائدین آئی تمو کر پنی خدمت اچھے طریقے سے نبھایا آج تک نبھایا میں اس پتمس بیپار منڈلس سکایت کی انہوں نے بھی کام کیا ہوگا
یمو تہ اس کام کرمس بہرحال تات مز یس تہ کان مطلب نفر چھ تم چھ ونکینس یہ کار گزاری تم چھ ونکینس یہ ایکٹیو چھ تم کہیں وچھ یہ کت ہز کہ دکاندار بائن پز بر کن یت کار گزار صدرس ستن تعاون کرت پن رائے ون تاکہ ہو سکتا ہے کہ یت اس ما وت راوان کن جائے تم دن اس صحیح ڈائریکشن کیا دن تم دن اس صحیح ڈائریکشن چونکہ اشرف صبن پور تم خطر ڈیٹ تم مقرر ام دو بس تم چٹ تہ سری دکاندار تم سے معزز البتہ یہ چیز کت سری ہوک نیت کی البتہ کی صاحب رائے انسان ات پہ زن پریزیڈنٹ صبن وون تو تم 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 ان بلا پہ کیسا تک مشورس مز سپد سی آ سون موقع آ وہ پر زن پرزو اشرف صبس پنہ آخری میسیج مز کیا تھی یسان ون پن تاجر بائن تو بی کیا تہد موقف حس بن بس تاجر بائن یہ اپیل کران کہ اس انشاء اللہ رحمان بٹوار دہ ترے بجے بغیر بارہمولہ ٹریڈرس فیڈریشن کس ہیڈ آفس میں میٹنگ گھے تر مزم تاہب رائے دکاندار انویٹیشن دمو تم کڑن پن وقت اور تم کر تک اجلاس من شمولیت اور اس کرن تمو پن جناب علی بہترین زرین خیالاتوں ست کر تم مستفید اس تاکہ نمو اخ مشترکہ لائے عمل اختیار کرت کہ اس بارہمولہ بیپار منڈل امچ کریڈبلٹی امک وقار کت کن روز بحال اور اس کت کن پکو جناب علی مضبوطی سات برہ کن چونکہ ات سلسلس مز کر غلام حسن صاحب تھی اخ بیاکھ گزارش تہ کہ یم سات تہ کان الیکشن گسان چھ یم سات کان جمہوری عمل گسان چھ تات مز ایسا زیادہ پارٹسپیشن آسی تیت تیوتا چھ زیادہ جناب علی میانس تیتس مل تیوتا زیادہ اخ وائڈر جناب علی اخ پلیٹ فارم کہ تم کمس بناون پگہ پن صدر تہ سیکرٹری یم سات جناب علی اس پتم پھیرن ویت الیکشن کر تات مز کور دکاندارو جوش خروش سان جناب علی یہ نیوک حصہ مگر آج باسان اس یہ بارہمول تاجر یہ متنفر گوت یہ بددل گوت تر مجھے شاید مین تہ کوتاہی روزم مین تہ کمزوری روزم اس میں بہت ڈنائی کر کہین مگر ازک پھیرن اس باسان کہ اس پہ مشترکہ پلیٹ فارمس پہ یون اور اخ بہترین جناب رائے قائم کریں کہ اس یہ بارہمولہ بیپار منڈل ات پن ستو طور اخ وقار اخ سن گھر اکہ پھر بلند ناظرین یہ تم احوال یم محمد اشرف غنائی صاحب کارگزار صدر ٹریڈرس فیڈریشن بارہمولہ بشیر احمد ماکنو صاحب سابقہ چیئرمین الیکشن بورڈ بارہمولہ افتخار احمد زارو صاحب سابقہ چیئرمین ٹریڈرس فیڈریشن بارہمولہ ونکس نا بیان کر تو ان ترنونی ہند پروگرامس مزید استقبال تک کران بی خیر مقدم تک کران اہد شکریہ تک کران ان شاء اللہ اگر کن قسم کان غلط فہمی آس روزم تو ان شاء اللہ بیے یہ موقع سہ غلط فہمی تہ کرو اس دور بیت کان کت پرسن روزم سہ پرسو ان شاء اللہ تھی بیس موقع پہ شکریہ شکریہ مہربانی.